بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروک شمار جاہ ہر کجا ات۔ وشدل و وشنام باتے، مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے، زند ءِ تہا ہچ وڑیں گم گلٹی مہ گنداتے۔ مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاناں قدیر واحد ءِ نیمگا چہ پر مہریں دروت و گلیں دراہ بات۔ اے دیوان ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ایں۔ مئے مروچیگیں پینل آپریٹر دیم پہ دیم نندوک و شیشگ ءَ ہما دیم خالد سہیل بلوچ انت۔ گوں ما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے داب ءَ مزنیں شنگکاری ءَ کہ مئے توار ءَ آپریٹ کنگ ءَ انت، شمئے گوشانی ندر کنگ ءَ انت، مئے مروچیگیں پینل آپریٹر و مئے کیپٹن مراد علی مہر نگوری کہ اودا نگران انجینئر ابرار حسین بلوچ انت۔ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ انت۔ مڑدارا مروچی رجب المرجب ءِ 29 تاریخ، 1444 ہجری و فروری ءِ ماہ ءِ 20، 2023 سال، روچ مروچی دوشنبے انت۔ جہد کنیں کہ لہتیں گپ ہم جنیں و یک بنگپی و سرحالی سرا ہم گپ و باوست ہم بیتی مئے گوں شمئے و مئے کرا میر زنگی و میر جنگی ہم ہما شعر ءِ بچتگیں بہر ایر انت کہ آ دیما روان انت، دزی ءِ ہما کہ دزا چی چیز دزی کتا و کجام کجام چیز بہا کتا و مردمانا تکانسر کتا۔ آئی ءَ ہم دیما بران کنیں و آئی ءَ چہ ابید ما یک جستے ہم دیوان ءِ توکا ہوار کنیں کہ مئے مروچیگیں جستا ہم ما کنیں۔ پدا ما ٹیلیفون نمبر ءِ سرا شمارا کہ ہوار گیجیں، گڑا مئے ٹیلیفون نمبر انت 0852 414370 ءِ سرا شما گوں ما ہمراہداری کت کنے، گوں ما گوانک کت کنے و شما المی مارا اے ہم بگوشے کہ شما چون مارا اشکنگا ئے، مئے آواز پاک و پلگار ایں، ساپ و سلہ ایں، شما ہند و میتگاں اگاں ساپ نہ ایں، گڑا ما وتی انجینئر ٹیم ءِ گوما دزبندی ہمے کنیں کہ آواز ءَ را پاک و پلگار بکن، ساپ و سلہ بکن، شمئے گوشانی ندر بکن۔ ما بگوشاں کہ مروچیگیں مئے جست اے رنگا ایں کہ آ کجام مرگ ایں کہ زمین ءِ سرا نہ نندے؟ آ کجام مرگ ایں کہ زمین ءِ سرا نہ نشتگ و نہ نندے؟ اے جست ءِ راستیں پسہ منا ہمے نمبرانی سرا پکار ایں۔ اگاں کسے مارا گوانک کنگ لوٹی، گڑا ٹیلیفون نمبر 0852 414370 ءِ سرا۔ اگاں کسے کلوہ راہی کنگ لوٹی، وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ بروت، وتی نام، جاگہ ءِ نام، کسانیں دکہ ءَ پد ہمے جست ءِ راستیں پسہ یا دو رنداں مارا راہی کت کنت، 0321 2551878 ءِ سرا، بزاں 0321 2551878 ءِ سرا شما گوں ما نزیکی کت کنے۔ کمو گپ جنیں کہ یقیناً نوں گرماگ آہان ایں و گرماگ ءِ وتی ورگ و پوشاک باں و وتی ورگ وردن و آئی ہمراہی ءَ پوشاک و آئی ہمراہی ءَ ہما کہ جاگہ ءَ مردم نندگ پسند کن، چوکہ سارتیں ساہگ لوٹی و ہم ساہگ ہم بے ساہگ۔ و پمیشکا گوشگ بیتیں کہ ہم بے ساہگ سک سارت بی و بز بی، بزاں اودا مردم گیشتر تاہیر گیپت۔ نوں گرماگ ءِ موسم یقیناً اتکا و دیم پہ گرماگ ءَ روان ایں۔ اے رندی یا اے سالی چچو گرم بی، مارا کیچ ءِ مردماناں برداشت کنگی ایں۔ و یقیناً سارتیں علاقہ ءِ مردم مردیں کہ ادا اتکگ انت و اے رندی سارتی ءِ ہم کچ و کساس گیشتر بوتہ بنسبت ایندگہ سالانی ءَ چہ۔ نوں ما سارتی ءَ را الوداع کنگ ءَ ایں، خدا حافظ کنگ ءَ ایں، آئی ءَ را بائے بائے ٹاٹا کنگ ءَ ایں۔ نوں ما دیم پہ گرماگ ءَ روان ایں۔ گرماگ ءِ وتی وردن و وراک باں، وتی پچ و پوشاک باں، چوکہ بازیں گد و پچ و پوشاک مردم گورا نہ کن و جہد کنت کہ تنکیں گد و پچ و پوشاک بہ باں و ورگ ہم سادگیں ورگ بہ باں، چوکہ آپشک و ہداپی آپشکیں کہ ماہیگی بہ بی، گوریں ماہیگی بہ بی، پد ساپیں روگنے پر بریچے گوں تاکہ پیمازاں باز ڈولدار و باز وراک بی، گیشتر مردم آئی را پسند کنن، گیشتر ورنتے۔ ہمے دابا شیریں، دوگیں شیریں، بستگیں شیریں کہ آئی توکا ہم ما اگاں سرکی بی یا پیمازی ترکینے، گڑا پدا ساپیں روگنے گوما، او اے ہم گوں نانا باز وراک بیت و باز وش انت و ایشی ءَ را ہم ورگ ءَ پسند کناں۔ و ہمے دابا کہ کوش کنر کرمائی لاپ ءَ ہنر پرمائی۔ نوں کوش ہم بیتیں، کنر ہم ہستیں، کوشیں، کنریں، کورمائیگیں۔ نوں کوش، کنر، کورمائی، لاپ ءَ ہنر چون پرمائی، اے سہیں چیزاں ہوری ءَ کہ ورے گڑا یقیناً لاپ مردمے روتیں۔ گرماگے موسم ءَ گرماگی نادراہی ہم کاہاں، چو کہ ڈائریا ما گوشنے، لاپے رچگے، اے نادراہی ہم ہستیں۔ او چریشاں چہ رکھگے واسطہ یقیناً جسم ءِ آپ ہم کمو بی۔ اگاں یک مردمے ءِ لاپ کہ خراب بہ بیتیں، گڑا آئی ءَ را لوٹی گیشاں چہ گیش آپ بوارتیں، آپ کارمرز بکنتیں۔ نہ ایوکا زمستان ءَ بلکن، نہ ایوکا گرماگ ءَ بلکہ زمستان ءَ ہم ترا آپ ءِ کچ و کساس پروشگی نہ انت۔ بزاں روچ ءِ توکا ترا کم از کم 3 لیٹر آپ ورگی انت و شپا کم از کم 1 لیٹر آپ ترا ورگی انت۔ بزاں ٹوٹل اوورآل ترا 4 لیٹر آپ ورگی انت۔ نوں 4 لیٹر بلکن بازیں مردم مزاں، ہمے گندے بوتل نیاں، بوتلانی پر ایں۔ اے بزاں آپ ترا وہدن پہ وہدن ورگی انت، تئی جسم ءِ آپ ہم کم مہ بیت۔ اگاں تئی لاپ خراب بہ بیت ہم ترا آپ ورگی انت، اگاں تئی سینہ ہم خراب انت ترا آپ ورگی انت، یا کہ ترا تپ انت ہم ترا آپ ورگی انت، پرچا کہ تئی اسپیتیں آپ ہم کم مہ بیت۔ گڑا ایشی ءِ توکا یقیناً، یقیناً توانائی ہستیں و اللہ ءِ قدرت انت کہ بے بوہ و بے رنگ و بے جلوہ، بلے پدا ہم تامدار و جلوہ ناک انت، آپ انت۔ کپوت و سلور ءِ قصہ ءَ کاریں۔ گرماگ ءِ موسم ات، یک سلورے ءَ را سک تنا گپتگ ات۔ آ پہ وتی ہما تن ءِ پروشگ ءَ یک تلاوگے ءِ کرا شت، اناگت ءَ آ شترت و تلاوگ ءِ تہا کپت۔ آئی ءَ چہ تلاوگ ءَ ڈن ءَ درآہگ ءِ باز جہد کت و سک زور ءَ جت، بلے آئی ءِ درستیں جہد بیکار بوت انت۔ سلور مرگ ءِ کرا ات۔ گڑا ہمدا نزیک ءَ یک کپوتے بالا ات۔ وہدے کہ کپوت ءَ آئی ءَ را دیست، تہ آئی ءَ سلور ءِ اے حالت سگت نہ کت، برداشت نہ کت۔ آئی ءِ دل ءِ توکا پہ سلور ءَ رحم اتک و کپوت ءَ چہ یک درچکے ءَ تاکے سست و تلاوگ ءِ تہا سلور ءِ کرا دور دات۔ سلور ہمے تاک ءِ سرا لک کپت و پہ سلامتی ڈن ءَ در اتک و آئی ءَ پہ کپوت ءَ باز نیک دعائی کت۔ لہتے روچ ءَ رند یک روچے، بزاں سلور ہما تلاوگ ءِ کرا گوزگ ءَ ات کہ یک شکاری ءَ وتی تپنگ ءِ شست بزاں نشانگ پہ ہما کپوت ءَ بستگ ات کہ درچک ءِ سرا نندوک ات یا نشتگ ات۔ کپوت ءِ جان کہ سلور ءَ ہترہ ءِ تہا چہ دیست، گڑا بزاں گڑا آئی ءَ ہم سگگ نہ بوت، انچو کہ آئی ءَ را نہ بوت۔ آ شکاری ءِ دست ءِ سرا لک کپت و انچیں گٹے پاتکے کہ آ پچ لرزت و آئی ءِ دست ءِ تپنگ کپت و کپوت ءَ بال کت۔ بزاں ایشی ءِ آسر اش انت کہ نیکی بکن، گوں تو نیکی کنگ بیت انت۔ یک بنگپے کہ نیکی بکن، گوں تو نیکی کنگ بیت انت۔ بلے مرے دور و باریگا ما گندیں کہ نیکی کنگ نہ بیت انت۔ اگاں تو کسے گوما نیکی بکن، آ تئی دژمن جوڑ بیت انت۔ او زر، زن، زر، زمین۔ اے سے انچیں چیزاں کہ اے سہیں چیزانی توکا ہر وہدا جنگ پاد کیت انت۔ زالبول ءِ ٹکا چہ جنگ پاد کیت انت، زرے بہ کپیت ہم جنگ پاد کیت انت۔ و ہمے دابا گوشنت کہ زمین ءِ سرا ہم جنگ پاد کیت انت کہ ما شما دیتگاں۔ قصہ باز باں، بلے کسانوکیں قصہ کاراں۔ گوشن کہ بغداد ءَ مولانا رومی آودا موجود بی۔ غالباً قصہ کم کم کہ اینگر آنگر بی، پہلے لوٹیں۔ گڑا دربار ءَ یک مردے پاد کے۔ گوشی، منی 1000 اشرپیاں گاراں، ہر کسا چتگاں پہ شرافت بیاریتی منا بدنتیش۔ اگاں کہ منے نداں، گڑا آئی ءَ را بڈاہاں قیامت روچا ما آئی، منی دست و آئی ءِ گورجیگ بیت۔ ما آئی ءَ را معاف نہ کناں۔ تئی مجمع ءِ توکا یک کماشے پاد کیت کہ واجہ، تئی 1000 اشرپی کہ آ دورا باز بی، تئی 1000 اشرپی کہ گار و بیگواہ انت، او تو 10 اشرپیش بمن، بلکنا تئی زراں اشرپیاں بدیاں۔ مرد گوشی، من تشے نہ دینیں، کلدارے نہ دینیں، منیگاں۔ ہیر، لہتیں وہدا چہ رند پدا گڑا مجمع ءِ توکا ہمے مردکار پاد کے پدا ہمے جارا پرینیت کہ منی 1000 اشرپی گار، اگاں ہر کسا نہ داتگاں گڑا آئی ءَ را معاف نہ آں، قیامت ءِ روچا آئی ءِ بڈا آں۔ گڑا پدا ہمے مرد پاد کے گوشی، اگاں تو 10 اشرپی نہ دیئے، پنچی و بدے۔ مرد گوشی، من تشے نہ دئینی، منی جندیگا من کسا را نہ دئینیش۔ گڑا مولانا رومی غالباً آئی ءِ رندا کپی۔ باریں مردکار پرچا شکو بی۔ روتی اے لوگا، جنین ءَ را گوشی کہ بیا کہ ایشانی واہند و در اتکا۔ اے دومی گشتان انت کہ آ اعلان کنگا انت کہ منی اشرپی گاراں، اے و ہمے مردیگاں۔ چوش کنے ما ایشاں دیئیں۔ زال گوشی، نا، تو گنوکے ئے۔ اے زر مارا ترا اللہ ءَ داتگاں۔ تو اشاں روئے دست ءَ وت پدا ہمائی ءَ حوالہ کنے، ترا ہچ تو گناہے نہ کتا۔ تئی چکاں بچار کہ ہپتگے بی ورگ اش نہ وارتا، بزگاں۔ 1000 اشرپی بازیں و مئے چکانی ہم لاپ والینگ بیت و تئی ہم دستگرچی درکاہاں و ما بزاں شریں زندگی گوازینت کت کنیں۔ گڑا مرد پدا چے بیت؟ گڑا کیت ایں، بلے زراں نہ وراں۔ گڑا یک روچے پدا ہمے مردکار چست بی دیوانا کہ منی زر گاراں، ہر کسا چتگاں بدنتے پہ شراپت ندنتے، گڑا آئی ءَ را بڈا ہاں۔ پدا ہمے مرد پاد کے پیریں کماش کہ مولانا رومی آئی رندا ہنا اے لوگ ءِ معلوم حالاں سرپد بوت۔ گڑا گوشی اگاں پنچ دات نہ کنے گڑا دو اشرپی و بدے۔ گوشی من کلدارے نہ دینے۔ گوشی گڑا تو مرگ کتا، بیا تئی زر من چتگاں۔ خیر بارتے مولانا رومی ہم آئی رندا کپان و روان دیم پہ لوگا۔ زالا را گوشی ہما اشرپیاں بیار کہ واجہ زراں، واجہ اشرپیاں۔ گڑا اشرپی آرگ بنت، حساب کنگ بنت، ہزارے ہزار پورا ہاں۔ گوشی واجہ پورا ہاں؟ گوشی ہاو۔ پشتا ماندا اشرپیاں زوریت رو یک ملی ءِ فاصلہ ہاں۔ گڑا مولانا رومی ہم روان بی۔ پدا مولانا رومی اوشتی ندارگ ءَ چاری۔ گڑا زال گریوگا لگی، مرد گریوگا لگی کہ مئے چکانا مرچی ہپتگی ءَ برزیں کہ ورگش نہ وارتا۔ تو زر چتگ اتاں، بلے تو استعمال نہ کتاں، تو بدبختے اتے۔ کہ نام آئی مال بوتگاں من داتگاں۔ گڑا ہمے مردے کہ زر اتاں، ہمے مردے کہ اشرپی اتاں، اے برتری۔ پدا کیتیں واتر ہمے مردے زر حساب کنت، اشرپیاں حساب کنت، 100 کشیت و 900 مردے حوالہ کنت۔ گوشی، دراصل من اشانا وت پہ زانت دور داتا، پرچہ کہ منی پت ءِ وصیت بوتا کہ اے چاگرد ءِ توکا، بغداد ءِ توکا، اے جاگہا یک انچیں ایمانداریں مردمے درگیج کہ آ حقیقت ءَ مستحقیں، زرانی حقداریں، ہمائی ءَ را بدئے و آئی ءِ توکا 900 اشرپی تئی انت۔ اے منی وصیت انت، من جان بوجھ کر کتگاں، پمیشکا من ترا چک کتا، من ہما روچا کہ تو پاد اتکگے من زانتا، بلے تو کہ نوارتگاں، تو ایماندارے ئے، مستحق ئے، اے تئی انت۔ گڑا پت بزاں 100 اشرپی زوری دیم پہ حجا روت و آدگرا وتی چکانی سرا بہر بانگش کن۔ ایمانداری یک جوانیں شریں چیزے، اے ہم یک بنگپے بوت کت کنت۔ گوشداریں کہ پربندے، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ 0852414370 سرا بے حال مکنے مارا۔ جی، نیاتکے تو پدا گرماگ اتکا۔ بڑدار گوشداروکا ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہد میں گوشداروکا شمار جاور دیارا کہ اے دمانا من اشکنگا ایں گوانکی موجانی سرا یک رندے پدا وش اتکے، وش اتکے۔ نوک آؤکیں دوست و دوزواہاں وش اتک گوشیں، کوہنینانی منت ءَ گریں۔ بڑداراں، چونکہ میر جنگی و میر زنگی ءِ سلسلہ کہ ما بنگیج کتگ، آئی توکا میر زنگی ءِ چک یک ہیروئنی ات، آئی ءَ دزی کت۔ ہر تک و پڑے مردمانا وتی دجتی۔ آہانا بزاں وتی ڈنگے جت و دجتی۔ جی ہو، گڑا قصہ روان ات، ما ہمدا ہلاس کتگ کہ ناحقاں گرات، ہون چو ریک کولنجے کشات شالا یا کہ شپ تپ و رو مرگے۔ ہرچی ءَ منا بزگ کت، دلگوش انت ترا میر جنگی، دلگوش انت ترا میر جنگی۔ او ہے ہاتی سرا چنڈینیت، او شیہا پہ وتی پرسولا، او وزداس انت مدام نامئے، او وزداس انت مدام نامئے گپت، او بزکاریں نشار نہ روچ انت، او تچک انت و نوارت آپ و تام، چمے گندگ و زندی نہ انت، چمے گندگ ءَ زندی نہ انت۔ او ٹوہین ءِ ستر ہوشا نئیت۔ او جزماں کہ دل ءَ کپتگ شوم، او جیگ ءِ ٹاسینی گوش ءِ در، پونز ءِ اے دراہ دزتگ ءَ نہ شوما۔ جیگ ءِ ٹاسینی گوش ءِ در، او پونز ءِ پلکی ہپلالی، کید و کپکو و مندریکی، والیگاں بگر داں باڑی، درستیں پروشتگ انت ہم بندا، و ہنگت چیزکے نگدیں زر، گپتگ ظالمیں سونارا، ہست و نیست ہمے چوڑیگ انت، و سہت و چوڑیگ دزتر، سہت و زیولا، سہت و زیولا، سہت و زیولا پاکر باد، نیست انت پلکے نیم سہری، و گرنچانی سچات کلدارے، پیشی کنت دمال ماں لوگا، پیشی کنت دمال ماں لوگا، آزارے کشات لال جانا، اسپیتیں گدی پولنگی، و ملک و میتگ و بازاراں مارا کرتگیں نام و دپ۔ دلگوش انت ترا میر جنگی۔ سوبان پہ کلاہ کوہتی، سوبان کلاہی اوں دوزی کتا۔ سوبان پہ کلاہ کوہتی، سوال جان سینڈلاں اپسوزی، شاباش انت بلے سوبانا۔ ملکے مردمے نیمے سیاد، او تنگ و گالکی ء بیہا، او نشتگ ساوڑے کندیا، آروس انت مروچی مردے، دزت زی کلاہ نامردا۔ او دزت زی کلاہ نامردا، او داتے پہ کٹیں مندریکے، او اے مردا نہ کت گلوہے، اے مردا نہ کت گلاہے، نیکے چہ دپا کشت دانکے، او نیکے چہ دپا کشت دانکے، مرچی نیست چشیں ہمساہگ، امبی ساہگے میر سوبان، سوال جان و منی برازتکیں، سوال جان و منی برازتکیں، او برازتکے ہبر انچک نہ انت، او گوسکینت مئے وتی گولوئے دلگوش انت ترا میر جنگی۔ او ہمراہیلی یہ درداں عبدوست انگتا لیٹ وارت، زرتے پہ مرادے پرک و سوارے ہم نہ بوت۔ یک رندے بزاں ما سیکل ء نہ پرک، سوارے نہ بوت۔ نو زرتے پہ مرادے پرک و سوارے ہم نہ بوت یک رندے۔ و ہرجان جت وتی بے ذاتا، ہرجان جت وتی بے ذاتا، برہان پہ بزا لیڑیگ انت۔ وژنیکیں کماش نرگوار و شوہازیت کجا شہزاتا و بیہ و بندری جاڑ ماتا، بربری ء پہ کرام کپگ کنت و اژانے بجنت پہ دابے و دوشیت پہ کہے بے ملا، دوشیت پہ کہے بے ملا، مہری زمبک و دست پشتاں و دودیت در مگورا پچکاریت و پینگیت پینگگاں جیو جان، پینگیت پینگگاں جیو جان، نرم نرم زگرگاں نزاریت و شہدیں و کپورکیں شیراں، تشے تاجگاں گلباگی وشے وش بکنت نوشو جان، تنیگیں دلا، تنیگیں دلا ہش جہلاتکاں و دیدگ ہردوئیں سارت بنت، دل ہم تستگیں بود کنت، پیر انت کہ پدا ورنا بیت و بوارتش مردگے زندگ بیت، بوارتش مردگے زندگ بیت، دلگوش انت ترا میر زنگی۔ گڑا دیمترا، دیمتری دیوانا اگاں مارا وہد رسیت، گڑا ما ہمے قصہ ہا، ہمے شعری کتاب کہ میر زنگی و میر جنگی عابد آسکانی صاحب ء، گڑا شمئے گوشانی ندر بیت۔ جی، مئے بازیں گلیں گوشداروکاں کہ اشتاپ کناں، مارا ٹیلیفون کناں، 0852414370 ء سرا شما گپ و گال ہم کت کنے کہ نیکی بکن گورائیا کہ گوں تو کنت نیکی، او جہد بکنے 0852414370 ء سرا مارا ٹیلیفون بکنے، دانکہ شمئے ٹیلیفون ہوار کنگ بہ بنتیں۔ جی بنداتی کالا چاریں کہ چہ کجا چے۔ جی السلام علیکم۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ محمد بخش قومی چہ گومازیگا۔ محمد بخش قومی، من ترا جستے گراں۔ اسد کیا واجہ تو؟ آہاں، تو ملا طاہر ء زانے؟ گندے گترائیں؟ ملا طاہر گترائیں؟ ہاں، ہاں، تو سرپد نہ ئے؟ نہ، ما سرپد نہ، ما آ زمانگا ما گترائیں، ملا طاہر نام ہچ نہ کتا۔ ہو، گوشی منا وزانت، ما نمبر شمے داتگاں۔ ہاں۔ اے وجہ اے دیرگینے گڑا نوکینے بزاں۔ نوکینے نہ ایں، تئی علاقہ ء کہ گومازی ایں۔ گومازی ء کہ؟ ہاں۔ منا یک طاہرے ہستے بلے کہ آ باہر نہ ایں۔ ہمیشہ بلکن باہر نہ ایں، من نہ زانیں۔ ہاں۔ طاہرے ہستے باہر نہ، پولیس آئے او باہر نہیں۔ من نہ زاناں، سالے بیتے گوشی من شتگاں۔ ہاں؟ گوشی من سالے بی شتگاں۔ اے نہ، آئی ء سال۔ ہاں، گوشی من سالے بی شتگاں و ما شمارا گوش داشتا، گوں ما ہما سوشل میڈیا ء توسطا چہ گوشی یوٹیوب ء ما ناکو محمد بخش قومی ء گپاں گوش داراں و منی جست ء بگر باریں منا زانت یا اناں، سہبی گوں ما حال احوال بوتا۔ اچھا، ما اشیا نزاناں، بلکہ من دیستا، بلکہ ما باز مردم دیستا، باز علاقہ مردم، یعنی جی۔ ہمران ء، جی۔ دشت ء، پنجگور ء، علاقہ مردم باز دیستا، یعنی باز من پجا کاری۔ بلے۔ شر بجا۔ اچھا، محمد بخش قومی، تو مارا بگوش کہ ترا گرماگ ء موسم دوستر بی یا زمستان ء موسم دوستر بی؟ اگر دوستر ترا کجام بی، یکی بیت، پرچہ بیت، اے بابت ہم مارا بگوش گوں۔ و مارا بگوش کہ نیکی گوں کیا مردم بکاں؟ گوں ہر کسا بکاں کہ آ گوں تو بدی کاں، اگر نیکی گوں ہمائی بکاں کہ تہنا گوں تو نیکی کنتے۔ تو چے گوشے؟ واجہ گرماگ بارہ ترا بچاں، گرماگ یعنی منی جندا یعنی سک وشی بی۔ بلے۔ پرچا اگاں گرماگ بہ بی، اگاں ما واب بہ کپاں اگاں، توری ہرچو گرم جل برسی، برسی، ما وتی واب ءَ پورا کناں، پاد کایاں۔ اے ہے، تو بلاہیں گڑا وابوئی ئے۔ ہاں۔ مارا بلے واب نہ اے گرم بہ بی۔ ہم لہتیا وجہ واب نیت، بالکل صحیح ہے، جی۔ لہتیا واب نیت، لیکن ما وتیگا گوشگا، یعنی ما منی جندا، یعنی گرماگا، یعنی واب سک کیت۔ بلے، ترا سک واب کیت۔ او پمیشکہ ترا گرماگ دوست بی، یعنی ترا واب کہ تو کپے آرام گرے، گڑا ترا گرمی دوست بی۔ ہاں، منا گرماگ وجہ سک دوست۔ گرماگ شما چونیں ورگ ورے؟ شما گیشتر ورگ چی آ؟ ما زیادہ نے آتش کے ورگ ورے، اچھے ورگ ٹماٹے، اچھے نے ورے، یعنی شیرے ورے، وقت وقتا، وقت وقتا ماش پاتے ورے۔ بلے، بلے۔ بر وقتا ما سبزی ورے زیادہ، یعنی من کے زیادہ سبزی وا یعنی۔ محکمہ موسمیات کارگل ءِ حالانی ردا مارچ ءِ اولی ہپتگ ءَ گڑوم و گڑام بوگا ایں۔ جمبرانی گرند و گروکاں گوں ہورے پیداکیں۔ مارچ ءِ اولی ہپتگ ءَ؟ مارچ ءِ اولی ہپتگ ءَ۔ یالا خدائے بیاری ہورا۔ بلے گرنداں و میاری، گروکاں میاری۔ اے نہ گرنداں و میاری، بلکہ گرند موسمی نی و گرماگیں و گرند کیت گوں نی جمبرانی۔ ہاں، گرند بی نا، منی مستریں براتے ہستیں، ایشیا سک ترسی کمبلے زوری پرداں وتارا۔ ایشی منا سک ترسی۔ بلے گرند ہمے گروکے نا کہ آ پیسرا شہمیت و رندا پدا توار کیت۔ والا اتوشاں گرند ہمے گروکے، نزاں گروک الگے، لیکن گرند یعنی گرماگا لازم گرند گروک کیت یعنی۔ مرچاں تو خالد زاناں زہرے تو سلامی نہ دیئے؟ سلام دا، صالح جاوید دا سلام۔ انا۔ صالح سلام دا۔ خالد سہیل ارا۔ خالد سہیل ہمیں طرفا سلام برسی، ما دیال بیتگا مقصد نہ ہمائے۔ ہاں، مرچی جاوید نے خالد ہے۔ جی، لک منت وار آہگی گوما جوڑگے وتی حالداری بکن۔ آواز صاف ہے مرچی شمے گورا؟ آواز وجہ اچو صاف ہے تو مرچی سوتا بولتا ہے نا، چلان چلان کا گوما جا ویڑو آواز۔ واہ، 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 ٹلنگ ٹلنگ کا۔ او منی جانی گلکی بانی، او منی جانی بیاو بیایا سے۔ غلام حسین شوہاز کے آرے بلوچے۔ جی، غلام حسین شوہاز ہے، او منی جانی بیا کہ بیا تے۔ کجا؟ جانی گلکی بانی، او منی جانی بیاو بیایا سے۔ کجا شتا؟ کیت انشاءاللہ۔ باہر نہ شتا۔ ٹھیک ہے وجہ۔ لک منت وار آہگی گوما جڑگے وتی حالداری بکن۔ 7370852414370 سرا۔ اگاں گوما ہمراہداری کنے تو وشتر بیتیں، پرچہ کہ شمئے آواز ادا صاف و سلہ بیتیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، نسیمہ سبزل۔ جی، منتوارم، بہت دیر واسطے۔ جی، الحمدللہ، رحم و کرم ہے۔ چونے شمئے کرا آواز سک صاف ہیں؟ جی سر۔ مرچی زانے کئے ہیں تو؟ مرچی آواز کہ صاف ہے، مراد علی مہر نگوری ہیں۔ فل ماڈولیشن ہے گمائے۔ جی، منتواراں، یہ کہ جہد کن آواز صاف۔ جی، جی، بالکل صاف ہے آواز۔ و ما لوٹیں کہ آواز صاف و سلہی ہے بیت شمئے گوشاں بکپیت و شریں دابیا۔ مرچی دیوانا تو گوش دارگ ہے، تو کجام بن گپا گپ جنگ لوٹے؟ من سر ایمانداری بابت گپ کناں۔ ایمانداری ہے گپ بجن۔ سر، ما بچاریں کہ اگاں مردم ایماندار بہ بی، گڑا سک باز شرتریں نا۔ جی۔ پرچا کہ اگاں یک مردے آدمی، یک زالبولے کہ ایماندار بی، گڑا یہ دست رزق ہم الار بی۔ الار بی۔ آ دیما ہم شت کت کن، آ راست۔ پڑا کامیاب بی۔ راست۔ بلے کہ بلے ناکامیاب کہ راست گوشی، گڑا مدام دیما رو۔ اچ پڑا نہ ترسی، من تما یک گپے تر بی دار دیما بگوشی۔ جی، گڑا جی۔ ایماندار بی، حقیں گپا دیما گوشی، یک زالبول بی، یک مردے آدمی۔ گڑا دیما شت کن۔ جی، جی۔ ما بچاریں، مئے چاگرد توکا، دعوت توکا یک مردمے بی، یک مردے آدمی، یک زالبولے، یک، مطلب، انچیں کارے کہ بہ بی، اش توکا مطلب، ایماندار نی۔ آ کار کہ دیما روگیں، آ کارے کنگی، یک لوگے بندگی۔ مطلب، لوگ بچتا بردا روگیں، بلے تا ایماندار نی، ایماندار نہیں۔ جی۔ اور ہما کاراں رزق ہم الار نہ۔ الار ہم نہ۔ الار ہم نہ۔ پرچا کہ تو لوگا چران چک کنے، تو لوگا لاپ جت کنے۔ بلے پرچا کہ دست، ہمے دست تو کارائے، ہمے زر و اسب کارائے، ہمے تو دار مبی، گڑا میں جانا، مطلب عبادت کنے، گڑا میں عبادت ہم الار نہ بی۔ الار نہ۔ لک منتوار جوڑگے۔ آ کجا مرگیں کہ زمین سرا نہ نندی؟ یار، ما ایشی زانت کت نہ کناں۔ جی، لک منتوار آہگی گوما جوڑگے۔ ہاں۔ مطلب، ہمے محمد بخش قومی ءَ گو۔ جی۔ من مات ءَ گو، من ہم انچشاں۔ چی گوشتی؟ من مات ءَ گو گپ جنے۔ ہاو، گپ جنے، اما جانے گو ما بدے۔ چدا وشتریں خبر چی بی بی؟ ما زہر نہ آں تی مات ءَ گوما۔ جی، السلام علیکم۔ سلام، جوڑ ئے وڈے؟ جی، منی مسترکیں گوہار، چون ئے شما، ڈڈ بوتگے؟ شکر الحمدللہ، شکر وشیں۔ اللہ شمارا وش بکنا۔ باز وشی بی کہ شما مارا گوش دارے اور شر شر گوش دارے، بقول مندیان یا ہیرت ہیرت و بارگ بارگا۔ آؤ۔ جی۔ جوڑ وشے، طبیعت وشے؟ الحمدللہ، ما وش و جوڑ ایں۔ جی، ترا کجام گپ محمد بخش قومی ءِ دوست بو؟ ہمے تو کہ جمبرے پیداگیں کٹک کٹک کوئی منا دل ترپیتا۔ نہ، دل پٹ مبو، دل ترک مبو کہ ہمے وڑے سوتی بھی ہستیں، دل ترک مبو کہ منی گم منا پرے۔ ہمے وڑے نے۔ برحال، ہاؤ، جمر کاہاں و سرزمین دلبندا کہ وتی ہورا کہ گواراں۔ یک زمانگے بوتا کہ ہور نہ بوتا و گوگائیں زہگانا یک سوتے دپا بوتا، شیشلاں شال و شل و واجہ ہدا ہورے بدے، پٹکی آپ بدے، چنڈکی نگن بدے، لیکہی بنیاداں لوگ لوگا ترگ بوتا۔ بلے نوں مردم کہ استیں وتی گوشاں بنداں، وتی چماں بنداں و توبہ کناں کہ یا اللہ، اے وڑیں ہور مدے کہ آئی توکا ہرابی بہ بی۔ جی۔ اور نبیتا ما ہمے وڑا ہوں کتا، و شیشہ سالی کتا، و پاک ہوں راستہ بار کتا، و حیرات ہوں کتا۔ بلے، بلے۔ بلے۔ جی۔ اور اللہ داتا و تو تو بلاہی پیدا گی، کٹا کٹا کو کنی ما۔ گرماگی ہور ہمیشہ۔ منی گوہار، جی، گرماگی ہور ہمیشہ۔ برحال لک منتوار تو گوما گپ جت، مارا باز وشی بو۔ سلامت بات ئے۔ آہگے گوما جڑگے کہ نسیمہ سبزل گوں وتی سرجمیں فیملی ءَ ہوار مارا گوشداری۔ شما ٹیلیفون اتکا مارا سر بوتا، بلے ریڈیو ءِ توار ءَ جہل بکنے۔ جی، السلام علیکم۔ 505 تو ٹیلیفون کتا، بلے ٹیلیفون ءِ روٹ ایشیں بلکنا۔ 0852414370 ءِ سرا۔ جی، ہمے نمبر ءَ شما بجنے۔ و شما برداشت ہم سک باز کت، اوپار کشی ہم باز کت، بلے منا پہل کنے کہ من شمے ٹیلیفون ہوار کت نہ کت۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، من صالح وفا چہ پنڈی نصیر آباد ءَ چہ گپا ایں۔ پکا تو ئے؟ بالکل سر۔ آہاں، چون مرچی آواز صاف ایں؟ مرچی تو شکایت صاف ایں سر، مرچی سک صاف نہیں، میں کرا بلے شر نہیں، خراب نہیں۔ او، زرین و جڈی وڑا ایں۔ ہاں، ہاں، کدھر سے آ رہے ہو، کدھر جا رہے ہو؟ زرین سے آ رہا ہوں، جڈی جا رہا ہوں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، چلے جاؤ۔ اے ڈولا ہم مردماں رد داتگاں۔ باز جوان، مروچی تو وشیں گپ و تران کنگا۔ چوکہ میں 2 بجا پروگرام لائن شتگاں کہ پروگرام نہ بوتا۔ جی ہو نہ بوتا، جی ہو نہ بوتا، بجلی شتگاں، 3 بجا اتکگاں۔ اے ہمیں ایسے بیماری گرو دارا پکنے کہ ما پروگرام وادے کہ وش بھی لائن رواں پدا دوبر آئے گا نہ زاناں۔ ما نو چون بکنے، ما شمسی جنے نو گرماگے نو اے معاملات کاہنتے۔ او بس دعا بکنے کہ میں ٹرانسمیٹر آ رہے اینگور ہانگورے مبی۔ او دگہ ما چی بگوشیں، دگہ مئے مشینری ہراب مہ بی۔ بجلی انگتا 1 کلاکے ءَ روتیں، مسئلہ نہ ایں۔ اگاں مئے جندے مشینری توکا خرابی کہ بیتیں، فلکچویشنانی ذریعہ ہا، اے برگ و بجلی ءِ وجہ ءَ چہ، جہلی برزی ءِ سبب ءَ چہ دگہ پرزا پاٹے بس مسوچیت، ہمینچو گنجے۔ باز جوان، انچو کہ شما مرچی گپ و تران کنگے کہ گرماگ ءِ موسم دوست بی یا زمستان ءِ، انچو گوشگا ئے نا؟ تئی وشتریں ورگ کجام ایں ترا دوست بی؟ تو کجام ورگ ءَ باز وش تو ورگ رشتے الے یہ ہمارا دوست وش باں، چونکہ منی و مستریں استیں وراک و ہما مچھی انچو کہ پاپلیٹ آئرا تو بریانی بنائیں کہ منا دوست بی۔ تو نہ دیے گو مارا کنجوسی ہے۔ اسپیتیں تگل ما مارا نہ دیے گو۔ بلے تو زانے مئے لوگ تو کہ ہرچی بنی تو چو منا چی کشتا نا۔ ہرچی کہ بنائیں تا ماتا گڑا جست کتا مرچی چونا قدیر جان مرچی ورگ ترا دوست بوتاں۔ من گوشی، اما سک وش اتاں۔ گوشی، تو ترا و ہرچی بہ تو شو وشاں۔ من نزاناں کہ وعدہ پہ شر کتا، گوشی، خراب نہ بی۔ آہاں، وش ورگ درہا وش نا۔ ما پد شر وراں۔ منا ورگ درہا دوست بی۔ بالکل سر، چونکہ اللہ تعالی داتگیں پہ بنی آدم بی قیمتیں رزقے پہ بنی آدم چی کت کہ بنی آدم بلے انگہ ناشکر ہے نا۔ ناشکر ہیں۔ ورگار ہے بندگ شر نہ ہیں۔ اللہ تبارک و تعالی چہ تو چی نارضا بی۔ او دومی، او انسان ءَ را ہچبر مگوش کہ گم کن وتی شکلا، وتی شومیں شکلا، اے لبزاں بہ گوں بنی آدم ءَ مگو، پرچہ کہ آئی ءِ اختیار ءَ بندہ ءِ جندا نیست ایں، آئی ءِ کلاگ زورگ یا زیرگ، اے شریں عملے نہ ایں۔ او نہ باید کہ ما یک مردمے ءِ چہرہ ءَ را کلاگ بہ بندیں، آئی ءِ رنگ و دابا را، بلکنا اے اللہ تبارک و تعالی ءَ گوں وتی دستاں ہڑ کتا جوڑ کتا۔ سر، چونکہ انچو گوشاں کہ انسان اللہ تعالی ءِ دوستریں استیں ساہداراں گوشگ بی، چونکہ اے فرق و درکاں درست بندہاں بر کتگا نا۔ ہمے تو ہرابی ہے نا، آئی اختیار آئی ءَ را نیست ایں، آ چون وتی چہرہ بدل کت؟ آئی کرا درست اختیار زایاں۔ بلے پدا بچار یکے پڑچ و گونگ ءَ منی ءَ ڈکماں، یکے ڈونڈراں، خراباں، چنگ و ریسیناں، اے جہدائیں کہ وتی پٹانا تچک بکناں۔ و یک مردمے کہ پٹ تچکاں، آ لوٹی کہ وتی پٹانا ڈک بکناں۔ آ مردم کہ سک اسپیتیں، آ گوشی کہ کمکے من سیاہ تر بوتین و وشترا۔ آ مردم کہ چو سیاہیں، چو ہما گونگے گوشکندیگا، گوشی یک بلکا وتی نماسگا را جست کو کہ ماشاءاللہ تو کجام کریم ءَ جنگا ئے مرچیں اسپیت ئے؟ گڑا نماسگا گوشت کہ بلی، ما کریم جنگا نہ اوں، اے نماز و تہجد، نمازانی بدولتیں، پنچیں وہدے نماز ہم وانگا اوں، پمیشکا منی چہرہ در اتکا۔ گڑا بلی ءَ گو وتی گردن و پادگاں، نہ، اگہ تہجد ءَ بوان وتی گردن و پادگ بلی اسپیت باں۔ بزاں حقیقت ءَ کریم جان۔ بالکل سر، چوکہ آرٹیفیشل انچو گوشن کہ اللہ تعالی اے وابت ءَ کنے کہ ترا اللہ پاک ہما نور چہرہ ءَ ترا داں۔ بالکل صحیح گوشے۔ گچینی وہد و پاسانی ردا پاکستان ءَ 15 بج و 47 منٹ ایں۔ زانے چنچکیں؟ 3 بج و 47 ایں۔ بالکل سر، چوکہ انچو کہ تو بنی آدم ءِ گپا کنگا ئے کہ چوکہ من قاضی ءِ یک شعرے ہستیں، واجہ وہاب بلوچ ءِ توار اگاں مارا اشکنائینے۔ وہاب ءِ توارا۔ توارا۔ کجام ءَ؟ ہمے سوتے کہ گنگدامیں بانڈماں مردم کجیں، بے وفائیں مردماں مردم کجیں۔ گنگ، بارے کمکے بگوشے۔ محمد بخش قومی ءِ نام ءَ ندر۔ جی، تئی نام ءَ ندریں۔ بشیر ءِ نام ءَ ندریں۔ حمید ءِ نام ءَ ندریں۔ درستانی نام ءَ ندریں۔ گنگدامیں بانڈماں مردم کجیں، گنگدامیں بانڈماں مردم کجیں، بے وفائیں مردماں مردم کجیں، مردم۔ زند بے چارگیں دو چما گریت۔ زند بے چارگیں دو چما گریت، اے کجام وشی انت کہ پما گریت؟ مارا چاریت و لنٹاں گٹ پاچیت، مارا چاریت و لنٹاں گٹ پاچیت، نندیت یک کرا لہم لہما گریت۔ آ کجا درد و قہر سگت کنت، مہربان رحم کنت، پہ رحما گریت۔ او سورگی، سورگی بنزہا اگاں لمبیت، پدرہیت دل ہمودا سر سرہما گریت۔ او سورگی بنزہا اگاں لمبیت، پدرہیت دل ہمودا سرہما گریت۔ لیب کتگ ساہگا مہ بیرانی، لیب کتگ ساہگا مہ بیرانی، مرچاں نپتانی ہشکیں شہما گریت۔ مہر ڈکال انت مرچاں امروزا، مہر ڈکال انت مرچاں امروزا، دل چو تاہا پہ ہشک و گورما گریت۔ کئے مرادا دمے بہ سہڑینیت، کئے مرادا دمے بہ سہڑینیت، جانل ءِ یاتاں سہب و گرما گریت۔ یقیناً مراد علی مہر باز وش گوشی، گوشی پیری یک موشکے کیت پرا مردا، کم کن تام و لذت و دردا۔ پیری گرانیں علتے، ہچی علاجے نیستے، مردمارا کم توام و نزور کنت۔ انچو کہ ورگ ہم آئی ءِ دپا تام نہ کنت، ہمینچو برے گڑا گیشیں ورگ ہم دپا تام نہ کنت۔ 0852414370 ءِ سرا یک ٹیلیفون ایوکا گریں۔ آ خوش قسمت کئے بیت کت کن، شما مارا ہمراہداری کت کنے۔ در حقیقت ما وتی موبائل و کتا چپی کہ موبائل ءِ سرا ما ٹیلیفون نہ گریں، نہ گریں، نہ گریں، انچو کنا ہم نہ گریں۔ جذباتی مہ بے، ما ہم جذباتی نیا۔ او اے وہدی گچینی وہد پاسانی ردا، شپ پلتا، شپ نہ پلتا، روچ نہ پلے، شپ روت ہیں، روچ گوزیت۔ 0852414370 ءِ سرا شما گوں ما ہمراہداری کت کنے، دیوانا بہر زور کت کنے۔ جی، بانک بانی، السلام علیکم گوشگیں پلیں برات قدیر واحد، مدام شات و گل بات ئے، بلے تئی شات و او الپ و نبی ہمزہ بی پیش لگیتی گڑا او بیتیں، گڑا تئی سیاہگی ردی گرگ باں۔ او گل بات ئے، زبردستیں۔ منی طبیعت شر نہ گپتا، پشاکا من واب بوتگاں۔ 2/03۔ مرچی چون وشیں تاریخ خالد۔ 20، نو، پدا 02، پدا 20، اشکیں دو آں۔ پدا 23، آخری سے نزدیک انت نا، یا درآمدی مانے، آ دگہ ٹوٹل وتی آں۔ ترا پشانگا گپتا، بلے تو 203 گوشے کہ ریڈیو چالو ایں، وتی توار پیسریگیں وڑا ساپ نہ انت و ریڈیو ء ٹش ٹش کنگا انت، ٹش ٹش کنگا انت۔ تئی کرا گڑا چش کنے شمئے زمانگے، گوہار۔ ہما سولر چیرا مبو نا، کنڈل کورماڑا چی کریم بخش مسافر گوں ما ہمراہداری کنگے، دیوانا دوستدارا گوشدارگا انت۔ لک منتوار دیوان دوستدارا گوشدارگے۔ آ مرگ شپچر انت، شپچل نہ انت، شپچر انت۔ بالکل راست گوشتا، تئی واسطہ کلیپنگ۔ تو زانتا شپچر کہ استیں زمین سرا نہ نندی، درچکانی سرا نندی، لوگ برزا نندی، لوگ دیما نندی، بلے زمین نہ نندی۔ شپچر ہم، بلے آئی چی ہبر شپ، بلے من ترا بگوشاں شپچر مرگی نہ ایں۔ اے تئی جواب غلط ایں، خالد گوشیں غلط ایں۔ آ زانے چی ایں؟ ابابیل ایں۔ ما گوشن پیل پلستانے گوشاں، چی گوشاں؟ ابابیل، ابابیل گوشاں۔ الفیل سورت قرآن پاک ہستیں کہ ہمیں چی سرا ایں کہ ہما کافرانی سرا سنگک چناں، سنگ باری کناں تو کافر پروش ورنت۔ او ہمیں مرگ ذمہ واری بیتیں۔ چہ آزمانا کیتیں، بلے ہمیں مرگیں۔ شپچر مرگی نہ ایں۔ شپچر دنتان پر شور باور کن، گوشی ہم پر شیر ہم داں چک داں۔ ایک داں؟ ایک داں۔ منی ہیالا ہو ایک داں۔ جی۔ لک منت وار آہگے گوں ما جوڑگے، گوں دلے جہلانکا۔ جی۔ آصف مراد تئی ٹیلیفون کنگے لک منت وار، 0852414370 سر بجن گڑا وشتر بیت۔ دشت ریگے توڑ بازار چہ منی گوہارکیں کسانکیں اتکا کوسر کریم دیوانا دوست دارگا انت۔ لک منت وار جستے جوار ابابیلیں۔ تو دانتا یا شپچریں؟ ابابیلیں۔ شپچر ول مرگے نہ نا۔ جی سلامت بات، لک منت وار۔ مئے گوما ہمراہ داری کنگے شاری بلوچ تربتی۔ ماشاءاللہ، دراج بریں پیغام ایشی نوں چشمہ بریں گپتی نہ گپتی، بلے کوشش کناں کہ بگپتیں۔ شاری بلوچ تربتی گوشیں کہ السلام علیکم۔ چون ریڈیو درپشناکیں استال قدیر واجہ سلامت باتے، پگل و شاد باتے، وشیانی جمبر تئی سرا ساحیل و ساچان باتاں۔ امروز گرمیں گوات تئی دیما ملگات۔ آمین بات۔ من اشتگوں پروگراما گوش دارگاؤں۔ انونیں دورا نیکی بکن، نیکی ہلٹاں بیت، الٹا بیت۔ بدیاں روتے۔ او نیکی بلے شریں نیکی مدام بکن۔ اسپیشلی سلام مراد علی مہر او قدیر واحد است باتے۔ قدیر دلا وان میسجا مراد علی مہر چادر بند ٹشن کنت و باریں پروگرام ء مہمان کن۔ جی او، مراد علی مہر ترا مئے گوشدارک لوٹگا کن تو مارا اشکنگا ئے، مارا لوٹگا ہاں جی۔ منی استاد اسحاق اسد بوتا تو منی ردیاں کشے و من وشتر باں لالا جان۔ جی او، ما ردیاں نہ کشے، ما شمئے اصلی ایں، ہما استاد ایں، اصلی ایں مردم ایں۔ جی مہر جان مہر و ملک جان گوں ہمراہ نشتگاں، ہما جان ء ڈاکٹر گوشگاں قدیر واحد، ڈاکٹر قدیر واحد مدام شات و گل باتے۔ جی، لالا منی سرکار ء نیمگا مرچی رجب ء 28 انت، نہ کیلنڈر ء 29 ء بن چون کنے؟ ما کیلنڈر چارت، تو نشتگے شمع مسکینے۔ 29 من گوشتا، بلے آ 29 ء منی نظام 28 انت، شر انت، 28 انت۔ ما تاریخ رد گوشتا، ما معذرت لوٹیں، معافی لوٹیں، پہلی لوٹیں، شمع مسکین۔ چہ تو چے کہ تو مئے اصلاح کت، باز وشی بی گندے، یک مردمے یکے اصلاح کن، اے وشی ہبرے۔ و مردمارا بالکل تچکیں راستیں مادنیں راہ ء شونداری ء بکن۔ جی، لک منتوار آہگے گوں ما جوڑگ ء۔ مئے گلیں گوشداروکے سمل بلیدہ ء چہ دیوان ء دوست دارگ ء ایں، گوشیں کہ آواز سک ساپ نہ انت۔ او من نزاناں، بلیدہ ء آواز ساپ نہ انت۔ بلے ہو، عالم تراتی زامران ء چہ، عالم جان تئی لک منتوار۔ تو سلام دیگے رفیق ء، محمد بخش قومی ء، شعیب محمد حسن و صالح وفا ء، صوتی شاکر زامرانی ء توارا اگاں وہد بوتی گوشانی ندر بیت، اے بوتاں شمئے روان داتیں کلو یا گپے شمارا گوشگ لوٹیں۔ دائما وتی کش و کرے چاگرد ء بچارے کہ پشت نہ کپتا، آئی ء را بریت گوں گوں وتا۔ پشت کپگ اے نہ انت کہ تو جاگہے ء روگ ء ئے، بلکنا ورگے نے، بلکنا گدے نے، او زرے نے، نادراہیں، آ پشت کپتا، آئی ء را مدد و کمک بکنے۔ و آئی ء سہارا جوڑ بہ بئے۔ لوٹیں اجازت گوں ہمے گپا، وتی بیلی، وتی برات قدیر واحد ء بدیت موہ موقع، انشاءاللہ گندگ بلیں تری پروگرام۔